الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله روح میں پتن کے نہ قرار دے یا نبی روح میں پتن کے نہ قرار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی کم ہی کرتے ہیں واپس سے یا روح میں پتن کے نہ قرار دے یا نبی روح میں پتن کے نہ قرار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی وی زم ارمن مدینہ خار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی پتبسم دے دلبانو مولا دے مینا محبوب استا پا اداگانو مولا دے مینا پتبسم دے دلبانو مولا دے مینا محبوب استا پا اداگانو مولا دے مینا سعجیب استا سرخ سار دے یا نبی سعجیب استا سرخ سار دے یا نبی روح میں پتن کے نہ قرار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا نبی یا خواہ صدق بلخواہ عمر یا دیگی زمان حضرت عثمان علی حیدر یا دیگی زمان حضرت عثمان علی حیدر یا دیگی زمان سعجیب دے ہر یو یار دے یا نبی سعجیب دے ہر یو یار دے یا نبی روح میں پتن کے نہ قرار دے یا نبی روح میں پتن کے نہ قرار دے یا نبی درنگ تر سوے بلال و استاپ مینا و پدر دنوں کے خوشحال دستا پمینا درنگ تر سوے بلال ہستا پمینا و پدر دنوں کے خوشحال و استا پمینا پدام دا زلف و گرفتار دے یا نبی پدام دا زلف و گرفتار دے یا نبی پدام دا زلف و گرفتار دے یا نبی حسین دعوے نشم کولے انکار دمینے مات مرشد ندے خود لے انکار دمینے دامل استا سر اقرار دے یا نبی دامل استا سر اقرار دے یا نبی روح میں پتن کے نہ قرار دے یا نبی زم ارمن مدینہ خار دے یا رسول